بسم الله الرحمن الرحيم. شاباش نبيم نبيم قلواج مكا راجا پاکستاني شاباش شاباش اسد پچار انصر برانا مكاو میرے بچے شاباش جیوے برانا جیوے پچار شاباش شابا میرے بچے ملک اجمل ملک اجمل بیدوا شاباش پچار شاباش انصر شاباش شاباش شیر میں بچے شاباش جیوے انصر برانا جیوے پچار شاباش شاباش ما شاء الله شابا میرے شیر انصر پہلوان برانا شابا اسد پچار باہر کوتے نہ کڈانے وی پہلوان تو سٹ پٹ تو بچاونے شاباش ٹھیک ہے